السلام علیکم دوستو، امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اس وقت ہاں جی کتھے باغ کیٹرنگ وچ۔ ویسے تساں پتہ تے لگی گیا ہوسی کہ کتھے آں میں، کہ ساریاں ہانڈیاں دے پچھے تساں تکی کنیاں ہوسن۔ تے باغ کیٹرنگ وچ بنانے لگے ہوئے جی ماشاءاللہ جی سیخ کباب۔ تے سیخ کباب ماشاءاللہ جی انہاں نے بڑے مزیدار ہونے۔ اے وی تساں دساں سیخ کباب کس طرح بنانے اور قیمہ وی اے جیڑا سارا مکس کرنے جی، کہ جے آپ خود ہی مکس کرنے قیمہ سارا مشینیں وچ، او وی تساں دساں۔ امید ہے تساں ویڈیو پسند آسی۔ چلو جی، فیر تساں دسنے آں جی کس طرح قیمہ بنانے، فیر اس تو بعد کس طرح سیخ کباب بنانے۔ جاؤ جی، چکن کی سارا پیک ہویا ہوا آندے نے۔ اس کی ہن بس ہن جی سیدھا مشینیں وچ جی، اے مشین ہے جیڑی قیمہ مکس کرنی۔ اس تو بعد فیر نال ہی جیڑا نا اتھوں ہے تے او اتھوں بننا نال ہی سیخ کباب بننے۔ اے مرچاں وی نال ہی بائی اڑیاں نے، تکی جاؤ جی۔ اے تکی جاؤ جی، قیمہ تیار ہوئی تے آئی رہیا جی تھلا، تکی جاؤ جی۔ بڑا جلدی آئی گیا جی، جیسے ہی پایا تے سٹور سٹریٹ وے۔ او اچھا، سپیڈ اپر وی کری چھوڑنا جی، اے تکو ساری سپیڈ ہے، سپیڈ ہے لگی سارے۔ تے کوئک، فٹو فٹ قیمہ بننا تے فیر فٹو فٹ ہی کباب بنی جانا جی۔ اے تکی جاؤ جی، تیار ہوئی تے سارا آئی گیا تھلے۔ ہن اس نے مکس آلے کرسن جی پیاز، مرچاں تے پائی اڑیاں اس نے، ہن پیاز جیڑا نا مکس کرسن۔ تکی جاؤ جی، سارا مکسچر تیار ہوئی گیا۔ تے مڑی تے لانے پے جی سیخ جی۔ اے تکی جاؤ جی، جیڑے کہ فرنٹ آلے ہیں جی، او بالکل تیار ہوئی گئے۔ باقی پچھے ساری جیڑی لین لگی ہوئی ہے، تکی جاؤ۔ کچے پھر کیا جائے، سارے تیار ہونے پے۔ اے تکی جاؤ جی، سارے مڑی اتھے سیخ کباب سیخاں نال لائی۔ تے اتھے ہن کٹسن، انہاں نے تن تن پیس کٹسن۔ تے کٹی تے مڑی فیر اے کریٹاں ہی بانے جانے جی، پیس کری تے سارا۔ اے تکی جاؤ جی، کتنے کریٹ اے تکی جو بنائی اڑے نے۔ اے ہاں جی سنگیو دوستو، اے سی جی چھوٹی جی ویڈیو سیخ کباب بنانے نی، جیڑا کہ باغ کیٹرنگ جی بنائی رہے۔ میں چلو جی تساں نال شیئر کری اوڑاں۔ امید ہے تساں ویڈیو پسند آسی جی۔ اگر تساں ویڈیو پسند اچھے، تساں نے ریکویسٹ ہے لائک کری اوڑو تے شیئر کری اوڑو۔ تے تساں ساریاں دوستاں نوں ریکویسٹ ہے جی، باغ کیٹرنگ وچ عیدی پر اچھی تے کھانا ضرور گھنیا ہے، کیونکہ انہاں نی اوپن کچن ہوسی باغ کیٹرنگ نی۔ تے تساں اپنے برتن گھنی اچھے، جیڑا وی تساں کھانا چاہینا ہوسی، انشاءاللہ جی باغ کیٹرنگ تساں تازہ تازہ گرم گرم لبھسی، جے نالو نال بنانے جاسن۔ تے جیڑا بندے اچھنے جاسن جی، او کیو لگسی عیدی آلے دیہاڑے۔ تے اپنا باری باری جیڑا نا سارے اپنا کھانا گھنی جائے، جیڑا کہ تیار ہویا ہوسی باغ کیٹرنگ۔ اللہ حافظ جی، ملساں جی کسے ہور ویڈیو چ۔